حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے دئے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مڑاہداریں ءُ پلیں چاروکاں، شمارا جمال عبدالناصر ندوی ءِ پرمہریں سلام سر باتاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی شرفمندیں واجہیں ءُ بانکیں گوہاراں، ہر جاہ کہ بہ بیت، وشیانی منگیران باتت۔ غم ءُ رنج ءُ فکر ءُ پریشانی ہچبر مگنداتت۔ اللہ پاک ءِ رحمت ءُ برکت شمئے سرا مدام ساہیل باتنت۔ آمین۔ اللہ انچش بات۔ درس قرآن۔ درس قرآن ءِ اے مراگش جمال القرآن کہ ایشی ءِ تہا ما قرآن پاک ءِ بلوچی رجانک ءَ وتی پلیں چاروکانی دیما وانیں ءُ آیاتانی گونڈیں یک گیش ءُ گیواری ءُ یک کسانیں تفسیرے وتی پلیں چاروکانی دیما بیان کنیں۔ مراگش جمال القرآن ءِ دگہ یک بہرے ءِ گونا من جمال عبدالناصر ندوی شمئے ہزمت ءَ ساڑی آں۔ دعا انت کہ ما چہ اللہ ءِ پاکیں کلام ءَ ہرچی وانیں ءُ گوش داریں، اللہ پاک مارا ءُ سرجمیں راج ءَ اشانی سرا عمل کنگ ءِ، کاربند بوگ ءِ ءُ وتی زند ءَ قرآن پاک ءِ سوج داتگیں راہ ءُ راہبندانی سرا گوازینگ ءِ توفیق بدنت۔ آمین۔ گوستگیں بہر ءَ ما سورۃ البقرہ ءِ آیت نمبر 25 تلک شمئے دیما تلاوت کتگ ات۔ مروچی انشاءاللہ ما آیت نمبر 25 ءَ چہ دیما رائیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها، فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم، وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا، يضل به كثيرا ويهدي به كثيرا، وما يضل به إلا الفاسقين. بے شک اللہ میار نہ کنت کہ ہرچ پیمیں مثالے بدنت، چو کہ سنٹی شاشک بزاں یا چہ آئیا ہم نیستریں چیزے۔ و ہما کہ ایمان ءِ ہدابند انت، آ زاننت کہ اے مثال چہ آیانی پروردگار ءِ نیمگا حق و راست انت۔ و ہما کہ کافر انت، گوشنت، چے مانا و مطلب انت پروردگار ءِ؟ ہما کہ کافر انت، آ گوشنت، پروردگار ءِ چے مانا و مرادیں پہ چشیں مثالانی دئیگا؟ اللہ گوں وتی مثالاں بازینے ءَ گمراہ کنت و بازینے ءَ راہ پیش داریت و گمراہ ایوکا بدکاراں کنت۔ اے آیت نمبر 26 ءِ رجانک ءِ تہا ایشی ءِ گیشی گیواری ءِ تہا علماء تفسیر ہمے نبشتہ کننت کہ ایشی ءَ چہ پیسرگیں آیت ءِ تہا انچو کہ ما دیما ونتگ ات، اللہ پاک ءَ جستیں اے چیلنج کتگ تاں اے کفار اور منافقین کہ شما اگر اے آیات کہ اللہ ءِ نبی ءِ سرا وحی کنگ بوگا انت قرآن پاک ءِ، اگر شما شکیگ ات کہ اے جستیں وت سازگ بئیگا انت یا کسے ایشاں سازگ دئیگا انت، گڑا شما انچیں سورتے بیارے۔ اے چیلنج اشاں سرجم کت نہ کو، اشاں چارت اے آیانی عربانی توکا جستیں عرب چنائیا عربی لغت ءِ تہا، عربی شعر و شاعری ءِ تہا باز بلد بوتگاں انت و شریں شریں باز جوانیں شاعر اور ادب زانت، عرب زانت بوتگاں۔ آیانا جب وہدے پٹ پول کو، تحقیق کہ کو، آیاں زانتا کہ اے کلام انسانی کلامے نئیں۔ جب اللہ پاک ءَ اشاں چیلنج کو کہ شما اگر گوشتاں کہ انسانی کلامے یا اے محمد صلی اللہ علیہ وسلم چہ وتی نیمگا ہبر سازگ و شمئے دیما بیان کنگا ایں، گڑا شما بھی انچیں ہبر بسازے و بیارت مئے دیما، مارا پیش بدارے کہ انچیں صورت شما ہم بیارت۔ اشاں آورت نہ کت۔ اشاں بازیں جہد و کوشش کو مردم، بلے اشاں آورت نہ کت۔ نوں وہدے کہ اشانا اے ادا کہ ناکام بوتاں، گڑا اشانا جستیں پدا یک دگہ یک ایرادے چست کو، دگہ یک گلگے ظاہر کو کہ قرآن پاک تہا چونکہ ایشی چہ پیسرگیں سورت بازیں نازل بوتگ تاں، انتو اللہ پاک ءَ مکسکے ہم ذکر کتا، اللہ پاک ءَ مچھرے ہم ذکر کتا، شاشکے، سنٹی ءِ ذکر ہم کتا، موکو ءِ ذکر بھی ہستیں قرآن پاک ءِ توکا۔ تو وہدے اشانا کہ اے دیستاں، اشانا گو اے چونیں کلامے کہ اللہ پیش دارگ انتی اور اللہ پاک اشان توکا کدی مکسکے مثالاں داں گپاں کاں، کدی موکو ءِ گپاں کاں۔ تو آخر اے چوشیں مثالاں دیگا اللہ پاک ءِ مول و مراد و مقصد چی ایں؟ بزاں آیانا مقصد اشی کہ ایراد گرگی ءَ، تو ایراد ءِ یک نہ یک راہے پہ وتا آیانا شوہاز کتگا۔ گڑا اللہ پاک جستیں اے آیت ءِ تہا فرمائنگیں کہ بے شک اللہ پاک میار نہ کنت۔ اے اللہ ءِ مخلوق ایں، اللہ پاک خالق و مالک ایں، اللہ اے کائنات، اے سرجمیں دنیا، اے سرجمیں کائنات ءِ خالق و مالک اللہ پاک وت ایں۔ اور اللہ پاک ءَ اشی توکا ہر چیز کہ پیداک کتگ، چاہے کسانیں چہ کسانیں، بے ارزشا چہ بے ارزشیں چیزے مئی نظرا بہ بی، بلے اللہ پاک آئی خالق و مالک ایں، اللہ پاک آئی ناما ہم گپت کن، آئی مثالا ہم دات کن۔ اے وہ مسئلہ نہیں کہ اللہ پاک موکو ءِ نام پرچہ بگری، اللہ پاک مکسکے مثالا پرچہ دئیگے۔ نو اللہ پاک ایک آیت تا بیان کنگے کہ ما وتی گو اے مثالاں بازینی ءَ را ما ہدایت دیاں، چیا کہ ہرچ مردمے کہ اللہ آئی دل ءِ توکا اللہ پاک ءَ نور پیدا کتا، آئی ءَ جستیں ایمان آورتگ، ایمان ءِ نور آئی دل ءِ تہا موجود ایں، آ زاں اے پاکیں کلام نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ نازل بیگیں، اے چہ اللہ ءِ نیمگا پیداگیں، اور اللہ پاک اشی تو اگاں موکو ءِ مثالے دیگیں، ہاں ہم بزاں مئے واسطہ خیر و برکت، آئی تہا ہم بزاں مئے واسطہ یک راہشونی مانے۔ اللہ پاک اگاں مکسکے مثالا دئیگیں یا دگہ چیزے مثالا دئیگیں، کسترا چہ کستریں یا مسترا چہ مستریں، کوئی بھی چیزے اللہ پاک قرآن کریم ءِ توکا مثال دئیگیں، مارا سرپد کنانگا، گڑا بزاں مئے راہشونی اور راہدربری واسطے۔ تو اے ایمان والیانی ایمان انگا گیشتر بیت آئین سرا۔ بلے ہما کہ بدکاراں، ہما کہ فاسقاں، ہما کہ آئین دلان تہا ایمان نیستیں، آ پدا اے ہبراں ہما مذاق و مسکرا توکا زیراں، پدا ٹٹولی کناں کہ بابا چشیں مثالانی دیگا چہ چی فائدہ چی ہستیں؟ گڑا اللہ پاک ءَ ادا جواب داتا کہ ما اے مثالانی گونا بازینے ءَ ما ہدایت دیاں، ما وتی ہمے مثالانی گونا بازینے ءَ گمراہ کناں۔ گمراہ ما ایوکا ہما مردمانا کناں کہ آ بدکار بینت۔ آ چنائی ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا آیانا ایمان نیاورتگ، آ اللہ ءَ نہ منگا، آ اللہ ءِ کلام ءَ نہ منگا۔ اگر اے گمراہ، چنائی ءَ پیسرا چہ گمراہ ایں، اما اے چشیں مردمانی جستیں اے مثالانی گونا انگا گمراہی ءِ راہ دیمترا براں، انگا گیشتر گمراہش کناں۔ پدا دیم اللہ پاک فرمائنیت، الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون۔ اے جو بدکارانا گمراہ کنگے بارے اللہ گپیں، ہمائی آیتا انگا ہما بدکارانی مثالا کمکی انگا دیما برگیں کہ بدکار گوشتے کیا گوشگیں۔ ایشی ترجمہ اے پیمیں، ہما کہ اللہ ءِ محکم کتگیں قولاں پروشنت۔ تو اللہ پاک نوں ادا جو گوشگے نا، اللہ پاک ءَ دیما فرمان کت کہ ما گمراہ ایوکا بدکاراں کناں۔ نوں ہمیں بدکارانی گیشی گیواری ءَ کنگے کہ بدکار من کیا گوشگے؟ اللہ پاک بدکار کیا گوشگے؟ وما يضل به إلا الفاسقين، ہما فاسقیں مردم کیا؟ ہمشانا گوشگے۔ گوشی ہما انت، ہما کہ اللہ ءِ محکم کتگیں قولاں پروشنت۔ فاسقیں مردم ءِ پہلا نشانی اللہ پاک ءَ اے داتا کہ اللہ ءِ محکم کتگیں قولاں پروشنت و اللہ ءَ ہما چیزانی کہ جوڑینگ ءِ بزاں تپاک و یکجاہ کنگ ءِ حکم داتگ، آیاں چنڈ چنڈ کننت، سند و سید کننت و ماں زمین ءِ سرا کار ہرابی کننت، ہمیش انت مزنیں تاوان ءَ کپوک، ہمیش انت مزنیں تاوان ءَ کپوک۔ فاسق بھی ہمیش انت و تاوان بار بھی بیوک ہمیش انت۔ پدا دیمتر اللہ پاک فرمان کنت، كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون۔ شما گوں اللہ ءَ چہ پیما کفر کنیت، حالانکہ شما مردگ اتے، آئی ءَ شمارا زندگ کت، پدا شمارا کشیت و پدا زندگ کنت و شما دراہیں ہمائی ءِ نیمگا واتر کنگ و گردینگ بیت۔ ادا اے آیت ءِ تہا اللہ پاک فرمان کنگئیں کہ شما اللہ ءِ گونا چپا ما کفر کنگئے، شما چپا ما اللہ ءِ نافرمانی کنگئے تاں۔ شما اگا حقیقت ءَ وتی ذات ءَ وتی جند ءَ بچارت کہ شما وت چی اتے، شما مردگ اتے، اللہ پاک ءَ شمارا زندگ کت۔ شما مرتگ اتے، شمارا اللہ پاک ءَ زندگ کت اور پدا شمارا زندگ کت، اے دنیا ءَ دیم داتی۔ اے دنیا ءِ زندہ چہ بعد پدا شمارا اللہ پاک موت داں کشی اور پدا اللہ پاک شمارا زندگ کنت۔ ادا علماء تفسیر بیان کننت کہ اللہ پاک جو استیں ادا آیانا گوشگیں مردمانا، ہمیں مردم جو کفر کنگیں، ہمیں مردم جو فسق و فجور کنگا، ہمے مردم کہ اللہ ءِ نافرمانی کنگیاں، اللہ ءِ نبی ءِ نافرمانی کنگیاں، اے اشانا دعوت دیگ بیگیں کہ شما چون اللہ ءِ گناہ، اللہ ءِ کفر کنگا ات، اللہ ءِ نافرمانی کنگا ات، اللہ ءِ رسول ءِ ہبرا نہ گرگا ات۔ شما وتی حقیقت ءَ بچارے، شما وتی حیثیت ءَ بچارے کہ شما وت چی بیتگے۔ اللہ پاک فرمان کنت کہ شما مردگ ات، من شمارا زندگ کو، پدا من شمارا کشاں و پدا شمارا زندگ کناں۔ اے دوبر موت اور دوبر زندگی ءِ جستیں ادا ذکر بیگیں۔ ادا علماء تفسیر گوشنت کہ شما مردگ ات، من شمارا زندگ کت۔ ایشی ءِ توکا جستیں علماء اے فرمان کنت کہ اللہ پاک ءَ وہدے جب دنیا ءِ تہا، دنیا ءِ اے سجیں ہمینچو بھی انسان ہست ہیں، اے سجیں انسانانی جو روح پیدا کتنت، عالم ارواح ءَ اشانی روح پیدا کتنت، اے درستانا جستیں جستی کو، اے درستیں روحانی دیما مخاطب بوت، سوال کتی، الست بربکم، یعنی من شمئے رب نیاں؟ سجیں روحانا جستیں، سجیں روحانا قیامت تک آیوکیں انسانانی روح اللہ پاکا جستیں جواب دات، قالوا بلی، اے اللہ بے شک تو مئے رب ئے، تو مئے خالق و مالک ئے، تو مئے پیداک کنوک ئے۔ تو اللہ پاکا جستیں تمامیں روح حضرت آدم علیہ الصلوۃ والسلام چہ بغیر داں روچ مرچی، داں روچ مرچی چہ بغیر داں قیامت تک روچے واسطہ، روچا، داں قیامت تک روچا ہمینچو بھی انسان اے دنیا تہا کاینت، اے سجینانی روح اللہ پاکا پیداک کتگنت اور عالم ارواح مچ کتگنت، ایر کتگنت۔ اولا اے اول سرا اے روح درو آگاہ بوتگنت، اشانی تہا اے زندگ بوتگنت اور اللہ پاکا اشان جست کتگ کہ الست بربکم، کہ من شمی رب نیاں؟ سرجمیں دراہیں روحاں جواب داتگ، پسو داتگ کہ بے شک اے اللہ، قالوا بلی، بے شک اے اللہ تو مئے رب ئے۔ گڑا اللہ پاکا جستیں سجیں روحاں گوشتگ، نی شما بوپسے، نی شما بوپسے۔ اے ہر وہدی شمئے نمبر کہ کئے، شمئے واسطہ اللہ پاکا ہرچی متعین کتا، ہما ٹیما شمارا دنیا دیم دیگ بیت۔ تو انچو کہ گوشنتیں کہ وہدے زالبولے جستیں چک مات بیگی بی، آئی کہ وہدے 4 ماہ کہ بی، ہما جسد کہ رحم مادر توکا اللہ پاک یہ تخلیق کنگئیں، ہما روح را زوری آئی تہا مان کنتی، آئی را زندگ کن اودا۔ زندگ کنتی، اے دنیا تہا کاریتی۔ اے دنیا تہا چیزے وقتا زندگ بی، ہمینچو عمر کہ اللہ رب العزت آئی نصیب واسطہ لکھتا، ہمینچو کہ زندگ بی، آئی چہ بعد پدا دگہ یک موت آئی سرا کہتیں، قبر تہا مان کنگ بی۔ اے پدا دگہ یک موت ایشی سرا طاری بی۔ اے موتا چہ بعد قیامت روچ بی، قیامت روچا اللہ پاک کہ جستیں سجیں مردگانا پدا دوبارہ زندگ کنتیں۔ و پدا اشان کو جست پرس و حساب کتاب کن، پدا اشانی گنا معاملات بینتے، جنت اور دوزخ معاملات بینتے۔ اے دوبر موت انسان را دوبر زندگی جستیں ذکر جو بیگیں، یکی عالم ارواح توکا اشانی تخلیق کنگ، اشانی پیداک کنگ، اشان جست کنگ، الست بربکم قالوا بلی، پدا اشی چہ رند اشانا موت دیگ واپینگ۔ پدا اشانا دوبارہ دومی زندگی دیگ، رحم مادر توکا اشانا زندگ کنگ، اے دنیا توکا آرگ۔ پدا اے دنیا چہ پدا یک موت دیگ، پدا واپس آخرت نیمگا گردینگ۔ اے دومی، اے دو زندگی اور دو موتانی ذکر ادا۔ ہمیں دوئیں موت اور ہمیں دوئیں زندگیانی ذکر ادا بیگیں۔ کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ شما گوں اللہ چی پیما کفر کنیت، حالانکہ شما مردگ اتے، آئی شمارا زندگ کت، پدا شمارا کشیت، پدا شمارا کشیت و پدا زندگ کنت و شما دراہیں ہمائی نیمگا گردینگ بیت۔ اے آیت توکا ہمیں مفہوم جو ما انو بیان کو شمے دیما۔ پلے چاروکاں، ادا یک کسانیں اوشتے وہد بوتگ، ادا ما کسانیں اوشتے زیریں و اوشتے چہ رند انشاءاللہ پدا شمے خدمتا ساڑی بیں۔